السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حسین ستا سرور ستا سمرگر یہ ویسال خان اور نن چھے کم دنو عمان مسکت کی انشاءاللہ تا اس تو بچے کم دنو دا عمان مسکت یو بہترین شان زی خاوی ملکر یو پروگرام جوڑ کر دی جمعی مبارک روز دا تا اس تو بچے شانس کلپس خیما یو بیچ تروان یو انشاءاللہ تعالی اور مزید کلپس پتا اس تا خیم منگ سرو سے مرگر ٹول لگیا دی تیاری کی اور ورزو سامان مامان گاڑو دو انشاءاللہ منگ سرو سے.
Я пак много хабур им взять, я. Сам Андрю, там мяшки, яйки, там мяшки. Finally, well, yet inshallah, our residue, that I'm enjoying or there as yet a majokla. The best video is the Baraz among Visalhan. Vlog subscribe ke. Assalam.